daaymo wallo turkiyaga hago dibadiya dalkaba ku dabalsamo daadano hade daaymo wallo qalbi daacado samaka dalbada ada deeqsiyo dadag ugu hore nawaajir ducada faqriyada yar yaalow naga duwo dagaalkiyo arada noo dojiyo dalkanoo nimwe eebow degmada khayraadka dihin ku dilaaciyo dulahaan islaam dayrka dkaye dadka yaga dhammaan daahow amiin xubadii ku duxii dawgii xaqiyo diinta noo adkii waxaintaa fadhigaan wax kala ma ahe in dadkii lis arko liisu duceeyo lis ogaado iyo wixii waana oo muxuu ahaa wanaag oo laisu jeedinayana dhexdiinaa iyo dhexdiin oo dhan nagoona isu sheegno isfarno waa intaa xiriirka inuu xiriir fiican aada lahaataan ood is ogaataan oo muxuu ahaa iska warhaysaan dhib iyo dheefka labada dhinacba mar walbaba dad wada dhashay oo hal meel kasoo jeeda hal oday kasoo farcamay baa tihi marka muxuu ahaa waa intaas un intaan isugu nimid haddana muxuu ahaa idinkana waxaan rabaa inaad war ka qaadataan wixii kale badan diwaad iska soo noqonaynaa asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu sirku waynu furanya waa furaya keliya bismi illah alxamdulilah tuma salaatu wasalaamu cala rasuulillah sal allah alay wasalam adeen oo isugu ka yeeray dadka qaarna adeer u yahay dadna abti u yahay dadna awer u yahay marka aniga adeer u yahay adeer cumar marka waxaan saasan ulahay adeer marka aada u mahadsan yahay inuu na xusuusiyo ina maaragtay isku xirnaano is ogaano iska warqabno keena dhibaataysan iyo keenii kalaba maaragtay aan is ognahay waana arrin wanaagsan waana dhiirigelinayaa aad iyo aad u mahadsan yahay adeer insha allah maaragtay waxaan rajeynayaa maaragtay in dhammaanteena aan soo qaadan doono haddii la hadmo dardaarankaas waalid aan insha allah ka dhawaynaynaan maaragtay iska warqabno ilaha intaasan kusoo qabaya أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هورتا آد أبو فرحسان نحاي أبتي يو نوغي يمد إنجليسك لندن إنو محوما حاب سوو كان ييرو إن إنك سو أنا لافتر كان محوما حاي أبوحنا الله حيد سيدو بشير وكراتو إنو مرقا قد دينا سوو كان ييرتي أبتي كليا أنا لسوين لكن حدا أبتي آد أبو مهد سنيحي ما شاء الله وحوامي محوما حاو وانا ورلو فرحو أنو إنتانا oo weliba muxuu ahaa in ilmo sheekh aadan ah inaan maanta inta isugu nimid muxuu ahaa wada sheekaysanayno waa alxamdulilah waa war lagu farxo wixii kaleetana muxuu ahaabismillahirrahmaanirrahiim maasha allah uu cumar wuxuu rogo arrinta rogo waa arrin fiican waay in la isxiriiriyo in laisla kulmo ma aha mar kasta in laiswaco markii oo qaaraha markuu jiro bas in laiswaco ma aha mar kasta in laisla kulmo lais ogaado oo laisla xiriiro marka aad a umaasanta soo dhawaada waa ku mahadsan yahay adeer sa kulli sheegay mar walbana waxaa waay anaga kulley generation ku xigaan nahay generation kore waxaa waay inta waxaa qaban karaa waa qabdeen hadda waxaa waaye boos badeen taagan nahay marka inaan qosha sii wadno waaye inaan xiriirkiin adkeyno waay dhallinyarada insha allah biidni illah aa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 
welcome arena oo aad u maasi inuu ana ona keen kulliga meeshaan sa u kulanno mashallah bilaa tofi waana baa kusoo dhawaada sharciga قد كان مغلوب وشو قال بيسكو يا الحصوت يا الحصوت اه ما شاء الله ادي اخذ لك انا كمان انا كواي لقمان ايوه لقمان ما شاء الله ما شاء الله عليك محمد اه ما شاء الله علي ابا ومحمد سمع ما شاء الله ما شاء الله افضل سنه كوهر بي اهد ميشان مركا نمد شو كان دميسي انا شلون صار عبال وشل سنه وقال انا شو نمد فاذا كان يقول فاذا هو حكم لها تركوب ام سمينا ايانتاس ابا هي شيخ ادم ما ذي هو كذي اسبوع الله من عليه سيف فرعي مركان تريني شيخ أهل أبوتور دار لبيا طبعاً مرن واحد لبيا طبعاً كي مركو واحد لبيا بغياتي هل كان نفرديني هل كان نفسميني وحانا نقولني سدح بغول يلحن يحوقع دا كفرع وإذا فرب بضل وإلهي بركي انت من انتبه واحد لبيا وحرف روحوها سا انت تلدي هذا أفر سنة كبعدي هذا أفر سنة كبعدي وانا كلا تتبضل وحد لبيا قاكينا وايري لذا عيات ورحمي إذا كي ما أنتي ذيك على كرا واحد كذا يتأجر ولا يتأجر يوحى إذا هذا الرسول تكاس قصة بحكرا ترى بعض النوان موسى بيرتي أو جلاشين أنت أس أنت أس على الله تيجي جوش تيجي على أنا قاعد كميل الله هو يمر كوارع عرب ويجي هذا ما سد على هو ولا جوت هو هذا أنت على الله مركي هو هو نقدر راح نروح نسافر به مركو حلا ذيك الرضاعة إن الدرساس له أجاده فإذا سيلا ذا أجاده ولو هذا ما أنا ساعة سريعة هذا معه شهادة ديسيدنت بيت كي أها وجري كاس وقف والبابا إنه قصة قرة ترى دي أنت أي تحي حاول شهادة ما حد شيء تسوي عبد هذا ما يقول لي معك شفت العمل تصار أهان تصار الله سوى له وحد شو كذا ولو هذا ضد بدنا نوصل الجنريشن أصل بايمن كان على رقص والله حي بروفيشنال كل كتير سبعة ترى إن مركا عن أصلاً نهدو إلى هاي رادو قرشة سبحان الله إن أصلاً إنه ده كلام سارين وإذن شو بدونا إذن كنا تكلم سارين دون تاني يصير أقول by profession حتى وبروفيشن كلا كده سبعة ترى فيل دي حتى أبا أنا أما ما راح أقصو أرجع ما يش أس لو بيعني روح ساسة إن فمري لحد كسوق ما كان يا حتى أنا أبا أنا إن أنا نفتين أنا هول جلسنا ربع حد نوصل قبل بيكا مركا باي بروفيشنال اللي كان يجي يستنى مول بابا وحي ما عاد انت ولا ديال السلام عليكم انت هوس انت في رسان قلت كي لو اخترتي سيقولنا شو وضع في رسان نبغى واحد بكم في العالية ضد بقى واحد واي مورق في عون شغوية قالوا انك واحد بول شغال دلتا او ساسي مع بروفيشنال كلا مركا عدو الى هيرا هذو بل مسكح دي بلارية صالح هو قبصان لهيدين سال سوق قال له هيدن رجع رأيت من تال هذيك ترو بزنس كتبته أنت إسقاطن كرت أنا إسقاطته وقناع شو بدي أجي أسمع إنسان إسمع بقول أنا سكرة هو ما برا شيء يمل كله يحس كل سمين كرنا يجينا سال سكرة ولا لا لا ولا جرة وحلا قصده أنت عسى هيد جدة دي أنا أعرفه أو تكون فرحان تذكر كلا عادي وقدر أقول نقدر إذا كنا حديثنا سنة حديث أدرينا هذا كلام
نحريسة لحدينا لكن بي very strong تذكر ده إيش كعلي أنا نقطة تذكر كلايو يا إيش كعلي هذول اللي بعتكم نقطة إنه هو يلين كرتان وهو كمان كرتان هذول قدرنا يا أو كرتان وياي كده حنا سو قالوا يوم خربيهم متقالنا نورش كذا عية إن هذا يلين كرتان وعين سان كل جد أبو كرتان أنت أصلا إنك وين ولدين تعيني أصلا إنك ولدك وجاد أنت إنك ولد وجاد ولا السكري ولا الصوتر وهو يعبي يي يقول عن إيش شو وهذا على الذي قلي على الذي قلي إذا قلع استرع أي سبب سبب نبرف كي مزاي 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 سمعت أنت كلا هو الشيء قلنا بس كده لا سمعت أبدا لا ما كنت بقاعد ما شاء الله سمعت محمود كمورد إن أرض أبتي كل ما يصير إنه يميت، سيد أوشيء بنشين هذا النقطة، سيد أوشيء يبي تدوا كورين، أبتي هذا كذا لا في رسالة سياسية إنه وزير كيني وها، وهاي رجال أوردن معنا حتى كور، درج وزير كيني وها، أنا هاي مثلا هاي سومالي، أبتي وحويين كنا كنا، سومالي هاللون درو. يا نور يا نور يا نور
انت اللي متي انت نور الدعاء امين انت نور الليل يا ابو العلي امين الى هل جعلنا يوضا ديو امين الى يكون اسكمال اسعود اسكمال امين الى امين ولا تالي ما ربط دايما والله تركيا قهقو دي بدي يدل كبا كنت بالسمو دادا نو هذي دادا نو هذي دائما والله قلبي دا عدو سمكة البدا أدا تغسيو دادا قهوري نواجير دو عدا فخرية ياري علو نقدو دقل كيو أهلا دنو دو جيو دل كانوني موي دل كانوني موي